اگر تہاݙے کنے کہیں غلط بٹن تے زور آ ویندی ہے، سیٹنگ خراب تھی ویندی ہے یا کہیں وجہ کنے سیٹنگ خراب تھی ویندی ہے، اوکوں ٹھیک کرݨ دا طریقہ اساں تہاکوں ݙسیسوں۔ پروگرام وچ ویسو، P0 وچ ڈیٹا انٹر کریسو، P017 وچ لڳے ویسو۔ P017 وچ اساں پراݨا جیڑھا سیٹنگ تھئی کھڑی، او ساری فارمیٹ کر ݙیسوں، ٹھیک ہے نا؟ تاکہ پراݨے جتھاں غلط سیٹنگ تھئی کھڑی، او ساری ڈیلیٹ تھی ونڄے۔ P017 وچ ونڄ کے 0 لکھیا کھڑے، 1 کریسوں، ڈیٹا انٹر کریسوں۔ ڈیٹا انٹر کرݨ دے بعد اے P0.00 آ ڳئے۔ ساری پراݨی ساری سیٹنگ جیڑھا نا فارمیٹ تھی ڳئی ہے۔ ہݨ اساں پروگرام تے زور ݙیسوں، دوبارہ تہاکوں سیٹنگ ݙسیسوں، سیٹنگ کر کے چلا چھوڑیسو۔ ایزی ہے، ٻہوں آسان ہے، ٹھیک ہے نا۔ پروگرام تے زور ݙیسو، PB group وچ لڳے ویسو، PB group وچ ونڄ کے ڈیٹا انٹر کریسو، PB04 وچ ویسو، ڈیٹا انٹر کریسو، 80 لکھیا کھڑے، ساݙے کنے 10 پلیٹ ہن، اساں اوندے مطابق سیٹنگ کریسوں۔ تہاݙے کنے پلیٹاں گھٹ یا ودھ ہن، اوں حساب نال کر ݙیسو۔ ساݙے کنے 10 پلیٹ ہن، اساں 75 لکھسوں۔ ڈیٹا انٹر کریسوں، PB05، 5 وچ ویسوں، ڈیٹا انٹر کریسوں۔ اتھاں پہلے پہلے 0 والی جاہ دے اتے 5 لکھ ݙیسوں، یعنی 50 ہرٹز فریکوئنسی اساں ایندا سیٹ کر ݙیسوں۔ ڈیٹا انٹر کریسوں، PB06، data enter کریسوں، 1 لکھیا کھڑے، ٹھیک ہے۔ دوبارہ data enter, PB07، data enter کریسوں، اتھاں 130، 130 لکھیا کھڑے۔ ایں جاہ کوں لازمی 150 کرݨا ہوندے۔ لازم 150 کرݨا ہوندے اینکوں۔ کرنٹ گھٹ ودھ دی وجہ کنے کوئی میسج ݙے سڳدے، کی پیڈ کم کرݨ چھوڑ سڳدے، ڈھیر سارے مسائل، موٹر بند تھی سڳدی ہے۔ اینکوں لازمی 150 کرݨا ہوندا ہے۔ 150 کر ݙیسوں، ڈیٹا انٹر کریسوں، ݙو دفعہ پروگرام دا بٹن دبیسوں، تے ساݙی سیٹنگ مکمل تھی ڳئی ہے۔ سٹارٹ کریسوں، ساݙی موٹر چل ویسی۔ دوستو، ویڈیو چنڳی لڳی ہووے تے چینل کوں سبسکرائب تے ویڈیو کوں لازمی لائک کریسو۔ ٻہوں شکریہ۔ کوئی مسئلہ ہووے تے کمنٹ سے جا کے اپݨا مسئلہ ݙسیسو، تہاݙے واسطے ویڈیو بݨ ویسی انشاءاللہ۔